مونجھ تیݙی وچ جیکوں ݙیکھاں، مونجھ تیݙی وچ جیکوں ݙیکھاں، اوہو تیݙیاں شکلاں ݙیندے۔ مونجھ تیݙی وچ جیکوں ݙیکھاں، اوہو تیݙیاں شکلاں ݙیندے۔ اوہو تیݙیاں شکلاں ݙیندے۔ سئیں دے پاسے پھیرا پاویں، کونج کوں عامر ہکلاں ݙیندے۔ بھائی، کیا کہنے، کیا کہنے۔ اللہ کرے کہیں دے حصے رات نہ کالی آوے۔ اللہ کرے کہیں دے حصے رات نہ کالی آوے۔ نہ کالی آوے۔ ہر کوئی اپݨے حصے سمے ݙیوے ٻالی آوے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ عامر، بہترین شعر۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ اللہ کرے کہیں دے حصے رات نہ کالی آوے۔ ہر کوئی اپݨے حصے سمے ݙیوے ٻالی آوے۔ دعا اور نصیحت بڑی کٹ ڳئی شعر وچ۔ سلامت۔ بھائی، کیا بات۔ ہر کوئی اپݨے حصے سمے ݙیوے ٻالی آوے۔ کیا کہنے۔ دعا نصیحت دوویں ہک شعر وچ۔ سلامت رہو۔ ایویں لڳے جو میں عامر کھلدا ٻیٹھا ہوواں۔ ایویں لڳے جو میں عامر کھلدا ٻیٹھا ہوواں۔ اینجھا فوٹو چھک جو چہرہ مونجھ توں خالی آوے۔ بھائی، کیا کہنے۔ سلامت رہو۔ سبحان اللہ۔ چہرہ مونجھ توں خالی آوے۔ مکرر۔ سلامت رہو، اللہ کرے۔ ایویں لڳے جیویں عامر، جو میں عامر کھلدا ٻیٹھا ہوواں۔ اینجھا فوٹو چھک جو چہرہ مونجھ توں خالی آوے۔ بھائی، کیا کہنے۔ سلامت رہو، اللہ۔ کیا کہنے۔ ایویں ݙو چار شعر ٻئے وی۔ میکوں ݙیکھ تے او وی اکھیں ملݨ پئے ڳئے۔ آنکھیں موندنا۔ میکوں ݙیکھ تے او وی اکھیں ملݨ پئے ڳئے۔ اوکوں ݙیکھ تے میݙا چیتا رلݨ پئے ڳئے۔ آہا، آہا، آہا۔ میکوں ݙیکھ تے او وی اکھیں ملݨ پئے ڳئے۔ اوکوں ݙیکھ تے میݙا چیتا رلݨ پئے ڳئے۔ توں جو سکھݨا خالی سگریٹ منہ تئیں آندے۔ تیں جو خالی سکھݨا سگریٹ منہ تئیں آندے۔ ہر بندے دے ہتھ اچ لائٹر ٻلݨ پئے ڳئے۔ بھائی، کیا کہنے۔ کیا بات ہے۔ وہ یار، وہ مووی ہے نا، مس ملینا جو ہے۔ مس میلینا مووی کا۔ مس ملینا، بھائی، کیا کہنے۔ زندہ ہو۔ جدید شعر آہدے سر۔ زندہ ہو۔ کیا جدت ہے۔ ہاں، جدید شعر آہدے سر۔ بھائی، کیا بات ہے۔ سلامت رہو، اللہ کرے۔ تیں جو سکھݨا خالی سگریٹ منہ تئیں آندے۔ ہائے، ہائے، ہائے۔ ہر بندے دے ہتھ اچ لائٹر ٻلݨ پئے ڳئے۔ گھپ کمرے وچ ݙیوا ٻݙدا ویندا ہا۔ گھپ کمرے وچ ݙیوا ٻݙدا ویندا ہا۔ تیݙے آوݨ نال برابر ٻلݨ پئے ڳئے۔ ہاں، یہ برابر کا جواب نہیں۔ سلامت۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ گھپ کمرے وچ ݙیوا ٻݙدا ویندا ہا۔ واہ، واہ۔ تیݙے آوݨ نال برابر ٻلݨ پئے ڳئے۔ کیا بھائی، کیا استعمال ہے۔ سلامت رہو۔ واہ، واہ۔ سلامت رہو۔ تیݙے ناں دی نسبت میکوں سوکھا کیتے۔ واہ۔ تیݙے ناں دی نسبت میکوں سوکھا کیتے۔ میݙے سر توں ہر ہک خطرہ ٹلݨ پئے ڳئے۔ سلامت رہو، اللہ۔ عشق اچ عامر ٻہوں لوکیں دی دال نی ڳلدی۔ اچھا۔ عشق اچ عامر ٻہوں لوکیں دی دال نی ڳلدی۔ پتھر دل ہا تیݙا کیویں ڳلݨ پئے ڳئے۔ بھائی، کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بھائی، کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ یار۔ کیا کہنے۔ پوری نظم خود۔ اے ݙو چار شعر احمد بھائی۔ سر جی، شعر ݙیکھݨے۔ مطلب ݙیکھو۔ ٻہوں اوکھا ہے عیب ݙساوݨ یار کوں۔ ٻہوں اوکھا ہے عیب ݙساوݨ یار کوں۔ ٻہوں اوکھا ہے عیب ݙساوݨ یار کوں۔ ہتھ ونڄ لاوے کون ننگی تار کوں۔ ہائے، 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 ہائے۔ عامر یار، کمال۔ بھائی، کیا بات ہے۔ سلامت رہو۔ زندہ باد۔ ٻہوں اوکھا ہے عیب ݙساوݨ یار کوں۔ سلامت رہو، اللہ کرے۔ بھائی، کیا بات۔ ہتھ ونڄ لاوے کون ننگی تار کوں۔ ٻہوں اوکھا ہے عیب ݙساوݨ یار کوں۔ بھائی، کیا کہنے۔ کون ہتھ ونڄ لاوے ننگی تار کوں۔ ایویں لڳدے اوندی وستی ٹپ آئے ہیں۔ ہاں۔ ایویں لڳدے اوندی وستی ٹپ آئے ہیں۔ مٹھا کر ہاں گاݙی دی رفتار کوں۔ یار، کیا اچھا ہے۔ مٹھا کر ہاں گاݙی دی رفتار کوں۔ کیا تازگی ہے بھائی۔ سلامت رہو۔ کیا بات۔ جیرھے ݙینہہ دا جدید شعر آہدے۔ تیݙا فوٹو لایا ہم۔ ہاں۔ جیرھے ݙینہہ دا تیݙا فوٹو لایا ہم، چار چندر لڳ ڳئے ہن دیوار کوں۔ چار چندر لڳ ڳئے ہن بھائی، کیا سلامت۔ کیا استعمال۔ جیوو پئے۔ ہائے، ہائے۔ چور دے ہتھ تاں بعد اچ کپے ونڄ سڳدن۔ چور دے ہتھ تاں بعد اچ کپے ونڄ سڳدن، پھاسی ݙیوو پہلے چوکیدار کوں۔ بھائی، کیا بات۔ جیو پہلے۔ کیا بات۔ سلامت رہو۔ زندہ باد۔ چور دے ہتھ تاں بعد اچ کپے ونڄ سڳدن۔ شدید فیصلے۔ زندہ باد۔ شدید فیصلے۔ پھاسی ݙیوو پہلے چوکیدار کوں۔ بہت شکریہ، سلامت۔ سارے دوست سلامت۔ وسدا رہے، اللہ کرے۔ عامر، کیا بات ہے۔